پاكىستان ھۆكۈمىتى يېقىندا بايانات ئېلان قىلىپ، دۆلەتتىكى قانۇنسىز كۆچمەنلەرنى كەڭ كۆلەمدە بىر تەرەپ قىلىدىغانلىقىنى جاكارلىغان. باياناتتا پاكىستان ھۆكۈمىتىنىڭ كېلەر ئايدىن باشلاپ قانۇنسىز كۆچمەنلەرنى چېگرادىن قوغلاپ چىقىرىشنى باشلايدىغانلىقى، بۇ ھەرىكەتنىڭ پاكىستان چېگراسى ئىچىدە پاناھلىنىۋاتقان 1,7 مىليون ئافغان مۇساپىرلىرىنىمۇ ئۆز ئىچىگە ئالىدىغانلىقىنى ئاگاھلاندۇرغان. پاكىستاننىڭ راۋالپىندى شەھىرىدىكى ئۆمەر ئۇيغۇر ۋەقپىنىڭ مەسئۇلى ئۆمەر ئەپەندىنىڭ ئېيتىشىچە، يىللار ئىلگىرى ئافغانىستاندىن قېچىپ كېلىپ، پاكىستاننىڭ راۋالپىندى شەھىرىگە يەرلىشىپ ياشاۋاتقان 20گە يېقىن ئۇيغۇر ئائىلىسى بار ئىكەن. پاكىستان ھۆكۈمىتىنىڭ بۇ قېتىملىق قانۇنسىز كۆچمەنلەرگە زەربە بېرىش ھەرىكىتىنى ئېلان قىلىشى يالغۇز پاكىستاندىكى تەخمىنەن 1,7 مىليون ئافغانىستانلىق مۇساپىرلارغا ئاگاھلاندۇرۇش بولۇپ قالماستىن، بەلكى ھېچقانداق پاسپورت ياكى ئىقامىتى بولماي تۇرۇپ پاكىستاندا ياشاپ كېلىۋاتقان ئۇيغۇر مۇساپىرلىرىغىمۇ بىر سىگنال ئىكەن. شۇڭا بۇ خەۋەر راۋالپىندىدىكى بۇ ئۇيغۇرلارنى قاتتىق ئەندىشىگە سالماقتا ئىكەن. تۈرمىدىكى ئۇيغۇر پروفېسسورى راھىلە داۋۇت بۇ يىللىق خەلقئارالىق جاسارەت يازغۇچىسى بولۇپ باھالانغان. 6 يىل بۇرۇن يوقاپ كەتكەن راھىلە داۋۇتنىڭ يېقىندا دۆلەت بىخەتەرلىكىگە زىيان يەتكۈزۈش جىنايىتى بىلەن خىتاي دائىرىلىرى تەرىپىدىن مۇددەتسىز قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغانلىقى ئوتتۇرىغا چىققان ئىدى. ئەنگلىيە مۇھاپىزەتچى تورىنىڭ 11-ئۆكتەبىر خەۋەر قىلىشىچە، راھىلە داۋۇتنى ئەنگلىيەلىك يازغۇچى، خەلقئارالىق يازغۇچىلارغا بېرىلىدىغان پەن پىنتېر مۇكاپاتىنىڭ ساھىبى مايكل روسسنى تاللىغان بولۇپ، ئۇ بۇ مۇكاپاتنى ئۆزىنىڭ ھاياتىنى خەۋپكە ئېتىش بەدىلىگە پىكىر ئەركىنلىكىنى ئاكتىپلىق بىلەن قوغدىغان خەلقئارالىق يازغۇچىلارنىڭ تىزىملىكىدىن تاللىنىدىغان بىر يازغۇچى بىرلىكتە ئالىدىكەن. ئاۋسترالىيە باش مىنىستىرى ئانتونى ئالبانېس جاسۇسلۇق جىنايىتى بىلەن خىتايدا 3 يىل تۇتۇپ تۇرۇلغان خىتاي ۋە ئاۋسترالىيە پۇقراسى ژۇرنالىست چېڭ لېينىڭ قويۇپ بېرىلگەنلىكىنى ۋە لېينىڭ دۆلىتىگە قايتىپ كېلىپ، ئائىلىسىدىكىلەر بىلەن كۆرۈشكەنلىكىنى ئېلان قىلدى. لېينىڭ قويۇپ بېرىلىشى ئالبانېسنىڭ يېقىندا پىلانلىغان خىتاي زىيارىتىدىن بۇرۇن بولغان. دۇنيا بانكىسى، خەلقئارا پۇل فوندى تەشكىلاتى ۋە ئۇكرائىنا ھۆكۈمىتى بەزى دۆلەت ۋەكىللىرىنىڭمۇ قاتنىشىشى بىلەن ئۇكرائىناغا ياردەم بېرىش مەسىلىسى مۇزاكىرە قىلىنىدىغان تۆتىنچى نۆۋەتلىك مىنىستىرلار يۇمىلاق ئۈستەل يىغىنى ئاچقان بولۇپ، ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي دۆلىتىنىڭ ئۇزۇن مۇددەتلىك ياردەمگە ئېھتىياجلىق ئىكەنلىكىنى تەكىتلىگەن. ماراكەشتە ئۆتكۈزۈلگەن يىغىنغا سىن ئارقىلىق قاتناشقان ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي رۇسىيەنىڭ چېكىنىشكە تەييار ئەمەسلىكىنى، چۈنكى دۇنيانىڭ ئۇكرائىنانى قوللاشقا ئامالسىز قالىدىغانلىقىنى بىلدۈرگەن. ئۇ يەنە ئۇكرائىنانىڭ قارشى ئۇرۇشى ئۈچۈن ئىقتىسادىي كاپالەتنىڭ ئىزچىللىقىنىڭ مۇھىملىقىنى تەكىتلىگەن. ئامېرىكىنىڭ سان فرانسىسكو شەھىرىدە تۇرۇشلۇق خىتاي كونسۇلخانىسى 9-ئۆكتەبىر دۈشەنبە كۈنى ئاپتوموبىللىق ھۇجۇمغا ئۇچرىغان. سان فرانسىسكو شەھەرلىك ساقچى ئىدارىسىنىڭ باياناتىدا، خىتاي كونسۇلخانىسىنىڭ ۋىزا باشقارمىسىغا ئاپتوموبىللىق بېسىپ كىرگەن كىشىنىڭ نەق مەيدانغا يېتىپ كەلگەن ساقچىلار تەرىپىدىن ئېتىپ يارىلاندۇرۇلغانلىقى، ھۇجۇمچىنىڭ كېيىنرەك دوختۇرخانىدا ئۆلگەنلىكى قەيت قىلىنماقتا. بۇ ۋەقە ئاسىيا تىنچ ئىقتىسادىي ھەمكارلىق مۇنبىرىنىڭ باشلىقلار يىغىنى ئالدىمىزدىكى ھەپتىلەردە سان فرانسىسكودا ئېچىلىدىغان دىپلوماتلار پىرېزىدېنت جو بايدېننىڭ خىتاي رەئىسى شى جىنپىڭ بىلەن كۆرۈشۈشىنى ئۈمىد قىلىۋاتقان بىر پەيتتە يۈز بەرگەن. ئىسپانىيە تاشقى ئىشلار مىنىستىرى جوسې مانۇئېل ئالبارېس دۆلىتىنىڭ پەلەستىنگە بولغان ياردەمنى كۆپەيتىدىغانلىقىنى ئېلان قىلدى. ئالبارېس ئىسپانىيەنىڭ بۇ يىل پەلەستىننى قوللاش ئۈچۈن ئاجرىتىلغان 8 مىليون ياۋرو خامچوتىدىن باشقا، يەنە 1 مىليون ياۋرو ئىنسانپەرۋەرلىك ياردەم پىلانىنى تەستىقلىغانلىقىنى ئېلان قىلدى. خاماسنىڭ ئىسرائىلىيەگە قىلغان ھۇجۇمىنى ئەيىبلىگەن ئالبارېس ئىسرائىلىيەنى پۇقرالارنى نىشانلىماسلىققا ۋە خەلقئارا قانۇنغا ئەمەل قىلىشقا تەكلىپ قىلدى.